اول چھس بتاوان کہ دین داری ہن مظاہر کو الگ دین داری اپناون گے بیاخ چیز اور یس انسان یت نکاس من دین داری اپناون چھ اللہ تعالی چھ تم سن نکاح بناون مثال یلس پنن اسلافن جن زندگین پر نظر تراون تاریخ کن سنہری الفاظ نمز چھ اک نکاح لکھت یمیک فریق اس اک تمس اس ناو ام سلیم اور بیاک فریق اس ابو طلحہ تاریخ مشہور خاتون یم پنن پان مشہور کور یا تاریخ کن اوراقن من یم سن ناو لکھتی چھ امی سیت کی ام چھ نکاحس من سکار کردی کی گرمس کہ رہتی دنیا تک یس تی امتی یہ کائنات از منز من یہ سوان اگر نکاحس من ایسی دین داری ہن مظاہری پیز وشن تیلی پیز ایس وشن ام سلیم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعه من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر الا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار قال الله تبارك وتعالى اعوذ بالله من الشيطان الرجيم يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون وقال تعالى يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا وقال تعالى يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم اجعل القران العظيم ربيع قلوبنا ونور ابصارنا وشفاء صدورنا وجلاء احزاننا وذهاب همومنا وغمومنا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما امين يا رب العالمين الله تعالى سنت بشمار تعريف يم رب العالمين اس مسلمان وينكس يت بابركت مجلس ما جماعة سو توفيق عطا كور اللہ تعالیٰ کرو سری زارفار رب العالمین بنائی سنی مجلس بابرکت یمی کامی خطر اس ونکس جمع اللہ تعالیٰ کرن ات کامی شوب اتا حمد و ثنا پتہ سن درود و سلام برزادی خیر الانام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمی سن امتی آسن اکس مسلمان اس خطر فخر تکیجی کائنات اسمس نہ آو تیت کا انسان اور نہ یہ کا تیت انسان یت انسان بنو اللہ تعالی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو سری چھو زالان کہ آج سے اسے کس تات محفل میں جمع
يات ما في المز إن شاء الله أجلس نيس خاندان استراو بنيات. معنى كده شيء خصوصا خاص كر أكسو سعادة وقت كي أم سعادة بو پنس كنش طالب علمس ازدواج زندگی سفر کرنوك آغاز کر ریاض صاحب چھ بین طالب علم رودمت اور یہ سی گھر چھ یتنس الحمدللہ یہ چھ دین دار گھر یمی گھر چھ امی بروٹ تیس آخر بچی یمیس میں نکاح پہت الحمدللہ سوی رشتہ چھ مثالی تکیہ سو لڑکی تھی چھ ماشاءاللہ دین دار اور ان کے سون برادر سون عزیز ریاض صاحب اخ چیز ون بھی ساتھ یتنس اور چھ ریاض صاحب تھی اخ گو دین داری ہن مظاہر بے گو پت عملی زندگی مس دین داری اپناون اچھ وارے فرق فلال چھ اس ونان کی دین داری ہن مظاہر چھ گسان مگر آز ونو اس کی امی کھوت شاید بیا قدم تراؤن بروٹ دین داری ہن مظاہر کری چپات دین پانی زندگی مز عملاو کیا جی آز چی سماج کی نظر کمن پیٹ آسا آز چی مختلف لوگ کرانے کا اور اس پڑھ میں اون پچ بس خود بس مجھتی اکثر لوگ چی کرن آز خاندر چیز ہوئی پکان چوڑ پیٹ سوڑ رہی پیٹ اس پکن یوتا ہی ناغم تائیں بچو سکی جے جاہم اس تی بس بین باج ہے فس اچھے ونو نکاح بوان نات نکاح کی ہے یا تھوڑا خاندر کیا جی یہ انسان نکاح مس اتساز جائے دی گو ام کر پنی ازدواج زندگی ہن سٹارٹی کمیسی روپسند ماسیت سید پت کس دعا گا اس کو بھی اور آج بھی ایک ٹرنڈ رہا مدس عام لوگ اس خاندرن پر گیون والی انا ہے ونش انا ہے اہل حدیث خاندرن پر گیون والی مول بھی یہ بھی ایک عالمی ہے اس کس نے یڑ ہمسید کی ہے اس چھ برابر تی کرن ہے مگر ناو چھ جوان بادر اخ چونن گیون ول یم راتس لکن ہوشیاری تھاوان تو اڑ چنن گیون ول پت مولویس اوا چھ پتہ وان کہ دین داری ہن مظاہر کو الگ دین داری اپناون گے بیا اخ چیز اور یس انسان یت نکاح من دین داری اپناون چھ اللہ تعالی چھ تم سن نکاح بناون مثال یلس پنن اسلافن زندگین پر نظر تھاوان تاریخ کن سنہری الفاظ نمز چو اک نکاح لکھت یمیک فریق اس اک تمس اس ناو امی سلیم اور بیاک فریق اس ابو طلح تاریخ مشہور خاتون یم پنن پان مشہور کور یا تاریخ کن اوراقن مز یمسون ناو لکھتی چھو امی سید کی امی چھو نکاح من سکار کردی کی گرمز کہ رہتی دنیا تک یستی امتی یہ کائنات از منز میں یہ سوان اگر نکاح من ایسی دین داری ہون مظاہری پیز وشن تیلی پیز ایسی وشن امی سلائم امی سلائم اس خاتون اک صحابی اک یس واریا اکل مند خوبصورت امی سید نکھوک پیغام مدینک ایک مشہور انسان ہے اس واریہ زیادہ مالدار ہو اس ناو اس ابو طلحہ امی سلیم اس امسات نکوک پیغام آو دین جو اس جو پنن اسلافن ہن کردار کیا ہو اس پت کل پوڑے اس اللہ تعالیٰ تین جس نکاز برکت کرا اصلی چو مقصد انسان اس کی انسان گیسی پنن نکاح بناون بابرکت یم سات اللہ تعالی یت نکاح برکت کری ضروری چن تفنس کی آس ستی سین اٹ سین سون کی آس ضروری چن تک کی آسن کروڑ بج یا لچ بج آسن مہر ضروری چن تک کی آس ڈیکوریشن بلکہ اگر اللہ تعالی سے روز کرون اور اللہ تعالی کری
سنس نکاس من ورگا امی سلیمہ سے مسات نکوک پیغام آ نکوک پیغام دنولوس مشہور مدینک تاجر امیس ناوس ابو طلح مر یوس تا امسات مسلمان بنیو امی سلیمہ چی ونان امیس سچک سو انسان یمی سند نکوک پیغام حکن کہن تراد کرد تکیجی کشیر بیٹ چون نکوک پیغام رد کرن شبین سمجھ تیم کالٹیز مر اک کالٹی چھے سا جس میں ضرورت تو چکنے ہوئی ہے امتی بنی امت محمد الرسول اللہ چچتنے ہوئی اسلام قبول کرمت ادا چکتے دنیا دا ادا چکتے مدین کس معاشر اسمز مشہور انسان چچک دنیا دار میں چھن یہ دنیا داری چوئیں ضرورت کے میں چھن اکوئی چیز ضرورت کس گوسو گونن لا الہ الا اللہ محمد الرسول اللہ انسان کس پنون نکاح بناون یادگار اس تیچی نکاح بناون یادگار کم اسے گیوان والے سے مگر انسان گژھ پز پٹ ات نکاحس مز یاد تھاون کہ یم سات بہ پنن ازدواج زندگی شروع کر مے گژھ ہسن اتنس روز حضرت اللہ جل شان ام سلیم اس یم سات نکوک پیغام آو دین امن چہی انسان نس یین ریجیکٹ کرنے کے البت اخ چیز چمس تم چون ایمان کے ایمان چھنن ابو طلحہ ابو طلحہ نے چھت ایمان اور ام پت کر ام نکاح ام سلیم سے اخ چھ یہ واقعہ یمی واقعہ سید یہ تاریخ کن اسلامی تاریخ اسمس امس ناو روشن چھ اور امپت گو امی زندگی مز اخ واقعہ امس اس بچی یہ وی بچی گو اگدو بیمار خاندار آو چیر بچی چھ گزرو مد وچھو پنن اسلاف یم سوین اسلاف ویس یمن پر ایسے فقر پیز کرن کی تیہ زندگی کیا ویس بچی چھ گزرو مد یم دنیا مد یہ سانین ماجن سانین کورن سانین بین خطر یہ درس کہ اک خاتون مل المرأة الصالحة نیک خاتون کردار کیا شو آسا ان ساتھ خاندار چیر اپن گھر تھکت تب جس بچ سن کیا حال چھو بچ سن کیا چھو حال بچ کیا چھو بچ چھو گزر ہوں تب جس سچوں کے زیادہ آرام اسمس دوبنا سچوں گے زیادہ آرام اس میں ان تیمی سوز آرام مگر ان کے شوز زیادہ آرام رات اس تشن یہ خانداری کبھی اس خاندار اس ونان کہ بچ دراو آز شو ایسی سنی معاشر اس میں بزد دیندار خاتون آئیسی یہ چیز حکرن زمسی زندگی میں لبنیت اس یہ چی خاندار اس پت اک کونسلنگ کرن ہچنا وان دپن جس اگر کا انسان آسی تمس کن دپ امانت پت یس کا امانت دار منگنی امانت تمس پجے سو امانت واپس جون یہ کس کونسلنگ کرن یہ چی خانداری کرن خاندار اس تمس جگرو کس چو درام چھ کلیج آسن امس خاتون چھ پائے آسن کی یہ بچی کت پو چھ آسن امس زامت یہ وائی بچ چھ گزرومت دا پانچ اگر امانت دار یہ چھانڈنی پان امانت تمس پجے امانت دون خاندار چھ ون کیا پجے تن دون اور ام پد یم سات امس ذہنی طور یہ کونسلنگ کر یہ ذہنی طور تیار کر ام پد ون نس کی یس امانت اس اللہ تعالی عطا اس کرمت سو امانت دے مگر ات مقابل کیا ملو یمن ات مقابل کیا ملو یمن یہ آئی دشوی بوس آئی در خدمت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور ام پت کر اللہ رسول خدا صلی اللہ علیہ وسلم یمن دعا تکای جی یمن اس پن پان ات قابل بنو مت اوی چھس نکی محفل میں سری دعا کر مگر کم سے کم گسے آسن سو لڑک تو لڑکی ات قابل یل مجلس میں کان تی دعا کری اللہ تعالی کہتا تے قبولیت تکای جی اتم چھن کان شک کی یل اک مسلمان بیس مسلمان سے دعا شو کرن اتم چھن کہن جے رکاوٹ بنا یل اک مسلمان بیس مسلمان اس خاطر دعا کری ات چھن ات دعا چھن تو رب العالمین درمیان چھن کہن رکاوٹ کیا یہ دعا چھ اصل خلوص سان درام مگر یلی تیلی چھ ات دعا حسر آسان تیلی چھ یہ دعا قابل قبول بنان
يم سات يم انسان ات قابل اس يمن كور دعا كه محمد الرسول الله صلى الله عليه وسلم بركتك دعا اور پتوش تاریخ اسلامی تاریخ اس منچو یم چیز لکھت ونگس کہ یمن دون بچن کس برکت کر اللہ تعالی تکا یم سات یمن برکت دعا کر محمد الرسول الله صلی اللہ علیہ وسلم اور اوی چیز بونن کہ دین داری اشرت چیز مگر دین داری ہم پتہ پنی عملی زندگی مس مظاہر کر یہ چھ بڑ چیز یلس دین دار اس ونان چھ پتمس پتمن کیتن دہن اس اسی پن عزیز ادنس اقبال صاحب ان کے چھ موجود ان کے چھ بیاق عزیز یمن دشوری چھ بونان کہ معاشرت نظر چھ تہی پٹ لکن ہز نظر چھ تہی پٹ کیج توند نسبت چھ کس علمس کو تو چھ نہ عام انسان کی ون گسو تہی پن علم کی اثر ہاون پن عملی زندگی میں اور یہ اسی رسول کریم صلی اللہ علیہ وسلم کے اشتاوان فرمو خیرکم خیرکم لأہل ایت جائی چطر ناس فکری امی چھیک مت حالانکہ اگر اس عام معاشر اس میں اچھاو بظاہر اچھاو اس کا انسان امی چھولی ہے بڑا مسلمان ہولی ہے دبو سیاست چھو اصول انسان مگر اصول انسان کر فی بیان کر محمد الرسول اللہ علیہ وسلم پانیز بہت اس کت بہتر آس ایم بچی چھ آسن ایم لڑکی چھ آسن پنی زندگی ہوت اکھ بوڑ حصہ مولس ماج ہند گھرس میں گزورمت اور زاہ ہیک نہ کہا ونس کہ زاہ چھ مول موج ایم سن کا شکایت وچ پٹ ونان ہمسایس ونان یا ایم سن ساری ناز نکر چھ آسن برداشت کی میں مول من اور ایم پٹ چھ یہوی امانت رٹان ہی انسان کت پٹ رٹا نکاح مجلس وچ ونان اپو لفظ قبول اور ات فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم و اخذتموهن بامان الله ات جیزس ات لفظس فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم یشت توی کران اللہ تعالی سید باد کہ یہ انسان ہسا رٹن بو پانس نش کت پٹ یہ رٹن بڑا معروف سان اور سو معروف کیا ہے رسول کریم فرمو کہ توی گشو ہاون اتنس پنن بہترین آستک معیار تہندی بہترین آستک معیار چھ گژھان کتنا شروع ایم سی گھر واجنی نش اور اوے چھ ضرورت ونکس کہ اکھ مسلمان مرد اکھ مسلمان خاتون گژھن یہ رشتہ سمجھن رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو کہ یس یہ خاتون چھ آسان یہ چھ آمس قدس پودہ کرن یعنی امس من چھ حجر امس منچو حجر اس عقل مند ہن تقاض فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم امس تلیو ایتھے پٹ فائدہ ابس تلیو ایتھے پٹ فائدہ ہر گا تو لیو نی سوز کریں یہ فٹ عقل مند ہن تقاض کی یہ مس انسان اس وے یہ حدیث آج سے آمد سمجھ یا آج سے پنی زندگی میں ہمیشہ یہ حدیث تاون یاد اجس حدیث میں فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم امس خاتون چھ اگر امس عمری انسان خدمت کری کن سات چھ امس گسان چھ ملال یہ زبان خاندارس مے وشت ذات سے نش کھایا یہ لی حدیث امس انسانس پای آسی امس سم سات کن تہ سات کا مرحلہ زندگی مز واتی یہ دپ پز پٹ چھ صادق المصدوق صلی اللہ علیہ وسلم فرمومت کہ امس من یہ چیز آس نت نگر بوز بدی آس تل کیا گش تیل کیا گس تیل گسن کھوکن ڈے ارس تیل گسن کھوکن ڈے ارس کیا چ یل نہ انسانس پئی اس اوی چی چی از دو جی زندگی چی چی سمجھن کا انسان دب کی بکر نکاح لڑکی دب می کیا گس اسن 100% پن پنیس خواہش مطابق خاندار ایسا کبھی ہوتا نہیں کا ون لڑکی کی می کیا گس اسن خانداری 100% پن خیالات خیال مطابق نہیں چ نہ بلکہ یہ آسن یہ ازدواج زندگی چاسن سمجھوت آسن فرمو نبی کریم صلی اللہ علیہ وسلم لا یفرق مؤمن مؤمنہ اکس مومنس پزن اکس مومن خاتون ست نفرت کرن کی ہیں کیا جی ان کریہ منہا خلق رضیہ منہا آخر اگر خاندار ہن اک صفت خوش لگی نے بیا اک صفت لگی اتش طرح فکر ایسی کہ عظیم حکمت کہ کا انسان چن پرفیکٹ آسان
اور ہو ہی نہیں سکتا ہے ایسا ہو ہی نہیں سکتا ہے کہ دنیا سمجھ کیا آج کا انسان پرفیکٹ کیا جا کوئی انسان چو کائنات سمجھ اللہ تعالیٰ نے بنوند پرفیکٹ سکو سوز انسان کامل محمد رسول اللہ ستب اس سری اشی عیب اسی بیرت اسی سری عیب اسی بیرت گو انسان گیسی ہمیشہ یہ چیز پنجے پنس پنن اچھن ورکن تھاو نتا بینی یہ ازدواج زندگی یہ کیا بینی یہ بنت نرک تکیز انسان چی امسات ازدواج زندگی مز داخل چکا سان امی چی تصور آسان امی چیزو کی ہیں اس آسان بڑی بڑی خیالات کھوا خیالات کی خیالات دن پلاو بناو ناس مگر امسات ایکیس انسان یہ برون خیال اللہ تعالی نصیب تھائی یہ دے پی یا ان تقدیر اس پر ایمان تقدیر اس پر ایمان مطلب کیا گو اور تقدیر اس پر ایمان اننک چھو ساری کو تو زیادہ فائدہ یہ ہوئی کہ انسان چھو پنی زندگی مز آسان مطمئن ریلیکس آسان تقدیر اس پر ایمان اننک ساری کو تو بڑا فائدہ کیا چھو کہ انسان چھو پنی زندگی مز مطمئن روزان انسان کر محنت ام کر ساری پنن وسائل اختیار ام پت میلے نیمس کامیابی یہ کیسے گئے زانن یہ گئے زانن کی میری اس تقدیر اس مز اوس اللہ تعالیٰ نے امی محنت پاتی ہی لکمت کہا انسان دراو پانی گئری ابھی چو رب اللہ چاند اساس ابھی ساگر رو ہی امی کرد آتماس کوتا ہی گئے امی سن رو ہی یہ دیکھنا میری اس قسمت اس مز اوس ہی لکھت یہ کہری نوابی اللہ جادی کی بیاک مر پان اور اوچ انسان کا سمجھت کی یہ انسان یہ امیس رزق اللہ تعالیٰ عطا کری تات پر گیس قناعت کرو خاتون تشا اخ رزق خاتون تشا اخ رزق اور اوائی اکیس انسان اس یہ رت رزق ایسے مہیا کسن اس حشنو رسول کریم صلی اللہ علیہ وسلم ساتھ نکاح نکو کی اراد ایس کرن تل گیس کرن استخار یہ کر چکر استخار چکر نکاح بروٹ امسات اخ انسان نکوک اراد کری امسات کس کرن استخار اچھو استخار سمجھے من غلط استخار چو عربی لفظ مطلب گو طلب الخیر انسان کسی اللہ تعالیٰ سے منگن یت کامی مز خیر تکہ از اللہ تعالیٰ اگر ات کامی مز کان شر آج تو سو شر کری اللہ تعالیٰ چینج کات مز خیر از من اور اگر خیر آج تو سو خیر میلی انسان اچھو سمجھو مجھ شاید کی کہاں کری دعا استخار کری پت گئی وہ چی خواب اگر نہ خواب پوچھو تو پچھا سن واریا کرن سوال نہ سمجھا خواب پوچھو یہ کہت آو ونن ہے جس میں چی چاہ سا وچا خواب پوچھو بلکہ انسان گشی استخار کری تو عظم کرن تیل چو اللہ تعالیٰ پت ات چیز مز خیر نصیب تھا بگر انسان مگون اللہ تعالیٰ دعا گس ہمیش مگون ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین امام تکیازی اس چن اکیس لمحاس تی بے نیاز کہ اس کا مگون اللہ تعالیٰ سی دعا تو اچھو ہمیش بوزان یہ چیز کی یہ من دون اجنبی انسان درمیان محبت پود کرن چھو اللہ تعالیٰ سن قدرتش نشینی گل اس بیشتی مسلمان آت کتس پر ایمان تاوان چھو کہ یمن دون بوتن درمیان یس محبت پود گیسی یہ چھو سور دردست حضرت اللہ تل کس نشو محتاج انسان تل کس انسان یہ پنن محتاجی باون کمیز بڑھ گئی حضرت رب العالمین بڑھ گئی انسان کس ہمیش کیج اللہ تعالیٰ چھو پنن نیک بندن شفت کرن بیان یہ بند آسن والن ہمیشی ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما تل چھ انسان چھ زندگی بنان پز پٹ س زندگی یت رب العالمین فرمو یہ چھ سکون زندگی یہ چھ پر سکون زندگی ازدواج زندگی کو اللہ تعالی بیان یہ چھ پر سکون زندگی یہ پر سکون زندگی کس پر بیان یہ انسان اللہ تعالی س بڑ کہیں اج جیت انکساری کرے کہ ربا میں یہ زندگی بناو پر سکون تت اگر اس ات زندگی وش کی چھ امی بغیر چھ چٹ چھ یا بے کی چھ تل چھ پتہ انسان چٹ یوان اس ہا اس مچ ذمہ داری اس ذمہ داری بغیر چھنی زندگی کی تکیاج اللہ تعالی بیان فرمان ولہن مثل الذی علیہن بالمعروف اس کی دو پٹ چھ ریاض سبس پٹ ذمہ داری ہوئی سبدا
اور ايس بچي چ نزحت امس پٹ چ ذمہ داری ائی سبدا تکاز یہ کیا بہنو یہ کہ بنے زندگی ہز اک یہ گو نو سفر اک شروع ات نئے سفر اس مز یہ زندگی ہز گل کت پٹ پکی تھی اس یہ دشوی دشوی دیر آسن ات مز پن پن زندگی پن پن ذمہ داری نباوا تم ذمہ داری ہے اس اللہ تعالی ولہن مثل الذی علیہن بالمعروف یمن خواتین تی چ حق اور یمن پٹ تی چ حق یہن تی چ حق خاندار اس پٹ اور خاندار سن تی چ یمن پٹ حق یم سات دشوی فریق پنن حقوقن ہن پنن حقن ہن ذمہ داری خیال تھاون نتیجہ نیری انشاءاللہ یہ گٹ پکی اور اس انشاءاللہ امید تھاون کہ یتن چھ مے زیادہ ون کہ تکیاز میون گڈ افی کی مے چھ پن عزیز ریاض صاحب ایم جی کیز ٹائمس منیش پرمتی اور انشاءاللہ بون امس بے اکلٹ کہ معاشر نظر چھ چس تائی پٹھ تو چھ دین دار تو چھ دین دار مظاہر مگر و یت کی پٹھ چھ ذمہ داری تہی کہ دین دار ہن مظاہر کرت چھ تہی ہاو مے پن عمل زندگی مس دین دار اور اس منگو اللہ تعالی رب العالمین ایک توفیق رب العالمین منگان چھ یمن یمن دشمنی بزن دی از دوجی زندگی مز پن ذمہ داری نبانو توفیق رب العالمین منگان چھ یرشت بنای جن مثالی رب العالمین یرشت بناون مثالی رب العالمین یرشت بناون بابرکت رب العالمین از دوجی زندگی بنا کامیاب و اخر دعوانا ان الحمد لله رب العالمین از اتوار دو تقریباً اٹھ بجے گئی اخ محفل نکاح منعقد آج چھ تاریخ 15 اکتوبر 2023 مطابق 18 ربیع الاول 1445 ہجری گئی اخ محفل نکاح منعقد عبدالغنی ایتو ولد محمد رمضان ایتو ساکن ناگام چاڈور نس دولت خان رس نزدیک اور یت محفل میں شامت محترم ریاض احمد کٹے ولد فتح محمد کٹے ساکن کرگام بڈگام نکاح کرنے خاطر محترمہ نزہت غنی دختر عبدالغنی ایتو ساکن ناگام چاڈو راس اور یمو کوریت محفل مز مہر مقرر 4,61,800 روپی ات مز چھ کینہہ زیورات اور کینہہ چھ نقدی دی چونکہ لڑکی ہن شرعی ولی محترم عبدالغنی صاحب سے بنفس نفیس موجود محترم عبدالغنی ایتو ولد محمد رمضان ایتو ساکن ناگام چاڈورا تہ چھو پنہ لڑکی نزہت غنی سن نکاح محترم ریاض احمد کٹے ولد فتح محمد کٹے ساکن کرگام بڈگام سے تمہ مہر کے عوض کران یہ مقرر کر الحمدللہ محترم عبدالغنی ایتو صاحب تہ چھو پنہ لڑکی نزہت غنی سن نکاح محترم ریاض احمد کوٹے صاحب سے تمہ مہر کی عوض کران اس مقرر کر الحمدللہ محترم عبدالغنی ایتو صاحب تہ چھو پنہ لڑکی نزہت غنی سن نکاح محترم ریاض احمد کوٹے صاحب سے کران الحمدللہ محترم غلام احمد ایتو ولد محمد رمضان ایتو ساکن ناگام چاڈورا کچھ خوش گوار روزان الحمدللہ محترم فاروق احمد وگے ولدی علی محمد وگے ساکن لولی پورا چاڑورا کچھ خوش گوار روزان الحمدللہ ریاض صاحب اس پر تو بزرگ کی محترم عبدالغنی صبن کو پانی لڑکی نزہت سن نکاح تائی سیت تب مہر کے عوض اس نے مقرر کرو محترم ریاض احمد کٹی ولدی فتح محمد کٹی ساکن کرگام بڈگام تہ چھ پن نکاح محترمہ نزہت غنی دختر عبدالغنی ایتو ساکن ناگام چاڈورس قبول کران الحمدللہ محترم ریاض احمد کٹے ولد فتح محمد کٹے ساکن کرگام بڈگام تہ چھ پن نکاح محترمہ نزہت غنی قبول کران الحمدللہ محترم ریاض احمد کٹے صاحب تہ چھ پن نکاح محترمہ نزہت غنی قبول کران الحمدللہ محترم بلال احمد کٹے ولد فتح محمد کٹے ساکن کرگام بڈگام تہ چھ گوار روزہ الحمدللہ محترم عبدالاحد بٹ ولد عبدالرزاق بٹ ساکن شروع خان صاحب تو شکر گوار رضا الحمدللہ رب العالمین.